دے سفر بے خطر فرما، انہیں دے ٻچیں دی عمراں دراز فرما۔ مجاہد حسین نے 200 روپے نیاز ݙتے، مالک انہیں دی نیاز قبول فرما۔ مختیار حسین کھوسے، خادم حسین دا بیٹا، انہیں 1000 روپیہ نیاز ݙتی ہے، مالک انہیں دی نیاز قبول فرما۔ ساجد حسین نے 200 روپیہ نیاز ݙتی ہے، مالک انہیں دی نیاز قبول فرما۔ رب نواز کھوسے نے 1000 روپیہ نیاز ݙتی ہے، مالک آل محمد دی عزت و عظمت دا صدقہ انہیں دی نیاز قبول فرما۔ ذوالفقار کھوسے زوار ذوالفقار نے 500 روپیہ نیاز ݙتی ہے، مالک انہیں دی نیاز قبول فرما۔ سجاد حسین علی خان دا بیٹا ہے، انہیں 500 روپیہ نیاز ݙتی ہے، مالک چوہدری دی عزت اور عظمت دا صدقہ انہیں دی نیاز قبول فرما۔ تے غلام شبیر کھوسے نے اپݨے بھائی مرحوم مغفور غلام رضا دے ایصال ثواب واسطے 500 روپیہ نیاز ݙتی ہے، مالک انہیں دی نیاز قبول فرما۔ ممبر راہب دے ایصال ثواب واسطے 500 روپیہ نیاز ملی ہے، مالک او مرحوم دے درجات بلند فرما۔ مجاہد حسین نے 200 روپیہ نیاز ݙتی ہے، مالک انہیں دی نیاز قبول فرما۔ رحیم بخش کھوسے بندیوانے نے 800 روپیہ نیاز ݙتی ہے، مالک انہیں دے توفیقات وچ اضافہ فرما۔ صابر حسین کھوسے نے 500 روپیہ نیاز ݙتی ہے، مالک انہیں دی نیاز قبول فرما۔ تے فوجی غلام رضا رمضانی نے 1000 روپیہ نیاز ݙتی ہے، مالک انہیں دے توفیقات وچ اضافہ فرما۔ محمد اختر عباس کھوسہ ملنگ طوطے خان دا بیٹا ہے، انہیں 5000 روپیہ نیاز ݙتی ہے، مالک انہیں دی نذر نیاز قبول فرما۔ تمام دعاویں دی مقبولیت واسطے بآواز بلند صلوات۔ حق باطل دی پہچاݨ مولا علی، ہر منافق اتے انقلاب آ ڳئے۔ حق باطل دی پہچاݨ مولا علی۔ میں رباعی تے پڑھدا، ایویں نیاز حسین اپیل کریساں تے دیواریں دی ٹیک لڳے تے ایہا جا میکوں خالی پئی لڳدی ہے تے مہربانی کرو، اݙو والے اٹھی کھڑو، ذرا ہی خانے کوں پورا کرو، نیاز حسین ہے اتھے اپیل۔ تے تاکہ کیمرے دا رخ ہی تھئی ہے تے جا ہی ایہا خالی ہے۔ مہربانی کریسو تے ذرا ایݙے آویسو۔ نوجوان ہو بابا، ایویں دیوار تے ٹیک نہ گھنو تے مہربانی کرو۔ اور ساݙے ہی مہمان ہن، دور دراز کنوں سفر کر کنوں ہن، مولا انہیں دی محافظت فرماوے۔ اگر میں چار مصرعے میں پڑھݨ چاہنا تے تساں توجہ چا کیتی تاں تے تہاݙی مہربانی ہوسی، نہ تے مولا مہربانی کریسی۔ حق باطل دی پہچاݨ مولا علی، ہر منافق اتے انقلاب آ ڳئے۔ دشمن علی دا سنبھل ونڄ ذرا توں، تیݙے سر تے یوم حساب آ ڳئے۔ مدینے مسیت اچ محمد دے ہوندے، صحابی تے کیوں اے جو تاب آ ڳئے۔ اے ٻچہ نعمان دا تیکوں وسریا کھڑے، میݙے مولا کوں بھونکے عذاب آ ڳئے۔ او صحابی جا روزے نمازاں وی ہن، منکر نبی کہیں خدا دا نہ ہا، جیندے ایں واسطے تھئے جہنم دا، بلکہ جو قائل علی دی ولادہ نہ ہا۔ یا علی۔ تشریف گھن آسن ساݙے انتہائی قابل قدر سرمایہ ملت جعفریہ، مناظر اسلام، جناب خطیب آل محمد، وکیل ولایت علی ابن ابی طالب، مصور غم، سفیر صف عزا، جناب علامہ مختیار حسین قمی صاحب اور انہاں دی عمر درازی واسطے بلند تر صلوات۔ رحم الله من قرأ الفاتحة. يا حجاب أم المصائب، أدركني بحق يا علي، أدركني في سبيل الله. يا شباب الحسين، بحق الحسين، بحق الحسين، بحق الحسين. اغثنی، اغثنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد۔ خاندان تطہیر دی عزت تے بآواز بلند صلوات پڑھو۔ آل محمد دا مقام ذہن وچ جتنا بلند ہے، اتنی بلند آواز نال صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ امام زمان عجل اللہ الشریف دے ظہور دی تعجیل دے پیش نظر بھی رحمت کرو، ذکر صلوات دی تلاوت فرماؤ۔ اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، بآواز بلند صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ تھوڑا آواز کھلیسوں۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد، صلوات۔ وعلى آله الطيبين الطاهرين المعصومين، المنتجبين المطهرين، لا سيما منهم على بقية الله الأعظم إمام المنتظر المهدي الهادي، صلوات۔ أما بعد، فقد قال الله الحكيم في كتابه المبين: يا ليتني كنت ترابا، صلوات۔ اے دب دب دی آواز نہ آوے۔ دعا ہے خلاق عالم شاہ نجف دی عزت دا صدقہ ہر پرستار دی اس عظیم عبادت نوں قبول فرماوے۔ ذات توحید ویکھ کے 14 معصومین علیہم السلام جس جس مقام دے اتے مکتب فرد ہے، مولا کائنات اس دی حفاظت فرماوے۔ عشرہ محرم حسین ابن علی دے نام مبارک نال اے ایام منسوب ہن۔ حسینیت در حقیقت نام ہے مصطفیٰ دی شریعت تے کاربند ہووݨ دا۔ سلامت رہو۔ بھرپور طریقے دے نال سرکار دی عزاداری ہر مومن، ہر مسلمان، میں تے اے گزارش کریساں کہ حسین دا تعلق فقط شیعہ نال نہیں، حسین دا تعلق ہر اس نال ہے جس نوں گھر وچ رشتے دے احترام دا پتہ ہے۔ سلامت رہوے زبان۔ ہتھ اچے، حیدری۔ ولی زمانہ تہاݙے تے راضی راہوے۔ میں پھر ایہو جملہ تکرار کراں، یقین کرو، اس جملے دی لطافت اتنی ہے جو حق ادا نہیں ہو سکدا، کیونکہ حسینیت غیرت دا درس ہے۔ توجہ ہے میری گزارش تے؟ کم از کم ذکر حسین وچ ہر بندے کوں اتنا ٻولݨا چاہیے جتنا اس دا حسین نال تعلق ہے۔ سامعین محترم، ساکوں حسین دی دہلیز توں درس ایہو ملے، یا قرآن یا فرمان۔ واہ واہ، واہ واہ۔ سلامت رہو، مولا کائنات تہاݙی زندگیاں دراز فرماوے۔ میں قرآن مجید دی آیت دا ترجمہ کرݨ توں پہلے زمانے کوں ݙسݨا چاہنداں کہ ساݙا جس مسلک مذہب نال تعلق ہے، سردار جی، اس مسلک دی بنیاد نہ تورات ہے، اس مسلک دی بنیاد نہ زبور ہے، اس مسلک دی بنیاد نہ انجیل ہے، اس مسلک دی بنیاد نہ سقیفہ دے چھپری انتخاب وچوں منتخب تھیوݨ والے کسے نمائندے دا قول ہے۔ جملہ میں تلاوت کر ڳیا، ولی زمانہ تہاݙے تے راضی رہوے۔ اس مسلک دی بنیاد جیندے نال تہاݙا ساݙا تعلق ہے، نہ کوفہ دے کسے سبزی فروش ملا دے قول دے اتے ہے۔ سامعین محترم، اگر قلندر مزاج بݨ کے علی علی کرے، میں منبر دی بلندی دے اتے لائیو مختار قمی دی گفتگو جاری ہے۔ لوگ صفاں دے ضامن ہوندن، سردار جی، میں حرفاں دا ضامن ہاں۔ تے میں پورے بروہی آلی وستی دے تمام مومنین عزادار جتنے موجود ہو، تہاݙے عقیدے دی اس منبر دی بلندی تے وکالت کرݨا چاہنداں۔ کم از کم سیدزادہ، تیݙے عقیدے دی وکالت ہے، کم از کم تیݙا ہتھ اتنا بلند ہووݨا چاہیے جتنا تیݙے ناں علی نال تیݙا تعلق ہے۔ آ مختار قمی کول سوال کر کہ میرے مسلک دی بنیاد اگرچہ تورات، زبور، انجیل دے اتے ایمان اساں رکھدے ہیں، لیکن ساݙے مذہب دی بنیاد نہیں۔ سامعین محترم، مختار قمی کول سوال کر کہ ساݙے مسلک دی بنیاد کیڑھی بات دے اتے ہے؟ میکوں منبر دے تقدس دی قسم ہے، جس بندے نوں میری زبان وچوں نکلے ہوئے جملے دے اتے یقین نہ آوے، قرآن میں ہتھ وچ چا کے، علم عباس چا کے، اس منبر دی بلندی تے اعلان کرݨا چاہنداں کہ ساݙے مسلک دی بنیاد دو چیزاں ہن، یا اللہ دا قرآن ہے یا 14 دا فرمان ہے۔ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے، ولی زمانہ سردار دی حاضر ہے، ولی زمانہ۔ حیدری۔ کیا بات ہے، کیا بات ہے، ولی زمانہ رب۔ اے آئے، آخری بندے دا کہ ہتھ اچے، حیدری۔ کیا بات ہے، ولی زمانہ، ولی زمانہ راضی ہے۔ اے ہتھ شاہ نجف دی زری نال مس تھیوے جیڑھا علی دے فضائل وچ بلند ہو رہے۔ توجہ ہے میری گزارش تے؟ تیݙے چہرے تے اپݨے مذہب دی وکالت میکوں لکھی ہوئی نظر آوݨی چاہیدی۔ میݙی ابتدائے گفتگو ہے، پہلی مجلس ہے، میں ہر ماتمی عزادار دی منت کرینداں، میں وکالت کرݨی ہے 14 دی، کیونکہ مختار قمی دے مزاج دا تقاضا ہی سردار کرم خان فقط ایہو ہے، جݙاں دا حوزہ علمیہ قم وچ پڑھ کے آیاں، منبر تے یا علی پڑھے یا علی دے 11 پتر پڑھے۔ واہ واہ۔ یا علی، یا علی، یا علی۔ کیا بات ہے۔ میں تہاݙے انہاں ہتھاں نوں سلام کرینداں، جیڑھا ساݙے مذہب دی بنیاد یا اللہ دا قرآن ہے یا 14 دا فرمان ہے۔ سامعین محترم، تساں اتنی داد ݙتی ہے، ولی زمانہ تہاݙے تے راضی رہوے، شاہ نجف دی زری نال تہاݙے اٹھدے ہوئے ہتھ مس تھیون۔ مگر انگلی نہ اٹھے دی کردار ہے۔ کیا بات ہے، ولی زمانہ۔ اوں آکھے توں علی دے متعلق تے تقابل کیتے ہی۔ علی دی نوکرانی ݙیکھ کے آہدی ہے، میݙے کول پچھیں تاں میں اپݨا عقیدہ ݙساں۔ دشمن نے، میں اس ہتھ نوں سلام کرینداں جیڑھا فضیلت علی اچ بلند ہو رہے۔ ولی زمانہ دی نعلین نال مس تھیوے۔ قرآن دی قسم ہے، مختار قمی لکھاں علی دی نوکرانی دی جرات، عزت، عظمت نوں سلام پیش کرینداں۔ اوندی حق مودت دا سلام ہی ادا نہیں ہو سکدا۔ علی دی نوکرانی ݙیکھ کے آہدی ہے، توں تاں علی دا تقابل انہاں نال کردا پیا ہے نا۔ علی دی نوکرانی ݙیکھ کے آہدی ہے، علی افضل من آدم۔ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے یار، شیعہ دا حق ہے، مولوی صدر تے کہ علی دی نوکرانی دے متعلق تے سکدا، علی افضل من آدم، علی افضل من نوح، علی افضل من ابراہیم۔ حجاج غیظ اچ آئے، ݙیکھ کے آہدے، میݙے کول اتنا برداشت نہیں جو توں علی دا تقابل انہاں نال کر۔ تیݙا ایمان عقیدہ تاں بلند ہے جو توں آہدی کھڑیں علی آدم توں افضل۔ جاڳے یار، جاڳے یار، جاڳے یار۔ جیڑھا بندہ سستی دے شکنجے دا قیدی تھیا ٻیٹھے، اوندا میں ذمہ دار نہ۔ علی دی نوکرانی آہدی ہے، میݙے کول پچھے علی آدم توں افضل۔ حجاج پہاڑ، توں وزنی دلیل ݙیواں۔ آدم اوہو نہیں جیکوں اللہ جنت اچ ٻاہر کڈھے۔ ہائے ہائے، سلامت رہوے ہتھ، سلامت رہوے ہتھ۔ علی او ہے جیندے قبضۂ ید اللہ اچ اللہ نے جنت تے جہنم دی تقسیم دا اختیار ݙتے۔ توجہ کرنا، حجاج ݙیکھ کے آہدے، نوح توں علی افضل کیویں؟ توجہ۔ بھائی، جیڑھا بندہ میری پوری گفتگو اچ نہیں ٻولا، نہ ارمان، نہ گلہ، نہ شکوہ، ایں سطر دے اتے او بندہ ٻولے، عزت حیدر دی قسم ہے، جس دے دل اچ محمد دی اکلوتی بیٹی دی مودت محبت پائی ویندی ہے، اس جݙاں حجاج نے آکھیا نا جو علی نوح توں افضل کیویں، علی دی نوکرانی ݙیکھ کے آہدی ہے، زوجۃ نوح خائنۃ و زوجۃ علی الطاہرۃ والصدیقۃ والبتول۔ ݙیکھ کے آہدی ہے، نوح او ہے جیندی بیوی خائنہ ہے، علی او ہے جیندی بیوی طاہرہ بھی ہے، بتول بھی ہے، صدیقۃ الکبریٰ بھی ہے۔ کیا بات ہے حیدری۔ یا علی، ساؤنڈ دا مزہ نہیں ہے۔ کیا بات ہے، ولی زمانہ تہاݙے تے راضی راہوے، ولی زمانہ راضی راہوے۔ توجہ ہے میری گزارش تے۔ نوح او ہے جیندی بیوی خائنہ۔ میں تاریخ کھڑا پڑھدا، ہسٹری کھڑا پڑھدا۔ علی او ہے جیندی بیوی بتول بھی ہے، صدیقۃ الکبریٰ بھی ہے، طاہرہ بھی ہے۔ قرآن دی قسم ہے، تیرے مجمع دے حوالے میں سطر کرݨا چاہندا، اللہ کرے میکوں کوئی جملے دا خریدار مل ونڄے۔ علی دی نوکرانی نے دربار حجاج اچ کھڑ کے زمانے کوں ݙسیا جو علی دے مقابلے دے وچ آدم توں گھن کے عیسیٰ تک دی نبوت نہیں تل سڳدی۔ زمانہ علی دے مقابلے اچ انہاں کوں گھن آندا ہے جنہاں دا پیو چھاݨی چ چھاݨݨ نال ہی نہیں لبھدا۔ ہائے، کیا بات ہے یار، کیا بات ہے یار۔ میں اس ہاتھ سلام کرنا، حیدری۔ علی۔ علی۔ علی، علی۔ علی، علی۔ علی، علی۔ علی، علی۔ علی، علی۔ علی، علی۔ حیدری۔ ولی زمانہ راضی رہے۔ اے زمانے دے عقل دے فیوز ہی اݙ ڳئے ہن۔ تھوڑا کتاباں پڑھ کے ݙیکھ، تھوڑی ہسٹری پڑھ کے ݙیکھ۔ علی دے مقابلے چ آدم توں گھن کے عیسیٰ تک دی نبوت نہیں تلدی۔ میں سلام پیش کرینداں جنہاں دے ہتھ علی دے فضائل اچ نازک سطر دے اتے بلند تھئے۔ سردار جی، سوشل میڈیا، فیس بک، مختار قمی پیج ہے، نہج البلاغہ دی تفسیر دے میرے درس چیک کر گھن۔ منہاج البراء کتاب ہے، نہج البلاغہ دی شرح۔ اس دے اندر اے روایت موجود ہے کہ ہک ݙینہہ جناب موسیٰ تے خضر نبی دریا دے کنارے کھڑے ہن۔ ہک پرندہ ہے، چونچ اچ پاݨی گھندا ہے، کہیں ویلے سڄے سٹیندا ہے، کہیں ویلے کھٻے، کہیں ویلے اتے، کہیں ویلے تلے، کہیں ویلے اڳے، کہیں ویلے پچھے۔ حیران تھی کے آہدے پئے ہن، اللہ ڄاݨے اس بات وچ حکمت کیا ہے۔ صاحب کتاب نے لکھا، نہ کلیم سمجھ سڳے، نہ خضر نبی سمجھ سڳے۔ اتنا تک اللہ نے جناب جبریل نوں ہک صیاد، شکاری دی صورت وچ بھیجا ہے۔ ورطۂ حیرت وچ جݙاں اس نے نبوت کوں ݙٹھا نا، پچھیس، کیا وجہ، پریشان کیوں ہو؟ کیا بات ہے بابا، ولی زمانہ تہاݙے تے راضی رہے۔ کیا وجہ ہے، پریشان کیوں ہو؟ ݙیکھ کے آہدے نے، سمجھ نہیں آندی اس بات وچ حکمت کیا ہے۔ اے پرندہ اپݨی منقار یعنی چونچ دے وچ پاݨی گھندے، کہیں ویلے سڄے، کہیں ویلے کھٻے، کہیں ویلے اڳے، کہیں ویلے پچھے، کہیں ویلے اتے، کہیں ویلے تلے سٹیندا ہے۔ ہݨ پتہ نہیں علی دی حمایت وچ کیڑھے بندے دا ہتھ اٹھدا ہے۔ مختار قمی کوں تے یقین نہیں، میݙا کم روایت پڑھݨا ہے، حوالہ ݙیوݨے، حوالہ تیکوں پہلے ݙتا، روایت میں بعد وچ پڑھدا پیاں۔ بھائی جان، منبر دے تقدس دی قسم ہے، جبریل جیڑھا شکاری دی صورت وچ سردار جی آئے نا، جبریل نے کہا کہ موسیٰ، حیرانگی دی کیڑھی بات ہے؟ اے پرندہ تہاکوں سمجھاوݨا چاہندا ہے جو آخری نبی دا ہک وصی ہوسی، جیندا ناں علی ہوسی، اوندے علم دے مقابلے اچ، اوندے فضل دے مقابلے اچ، اوندے کمال دے مقابلے اچ، اوندی بزرگی دے مقابلے اچ، اوندی عظمت دے مقابلے اچ، اوندے مناقب دے مقابلے اچ، اوندے کرامات دے مقابلے اچ آدم توں گھن کے عیسیٰ تک دی اہمیت اتنی ہے جیویں سمندر دے مقابلے اچ ہک پاݨی دے قطرے دی ہے۔ ہائے ہائے ہائے۔ توجہ ہے میری گزارش تے؟ کوئی بات ذہن اچ آئی ہے؟ جملہ اڳلا بھی تاں قابل توجہ ہے، صحرا دے مقابلے چ ریت دا ہک ذرہ۔ توں ایہو جے دماغ نال علی سوچیندا ودیں، ݙیکھاں علی میں کتھاں ٻولݨے، کتھاں پڑھݨے۔ علی دے مقابلے چ نبوت نہیں تلدی۔ نہ نہ، علی واسطے ایہا فضیلت گھٹ ہے جو علی بتول دا کفو ہے۔ کیا بات ہے یار، خان صاحب دے حکم دی تعمیل دی خاطر اتھاں ہی میں ایک چھوٹا جتنا ٹچ ݙیوݨا چاہندا۔ زمانے کوں پتہ ہی نہیں ہے جو بتول دی کتنی عزت ہے۔ خان جی، 18,000 عالمین دا سلطان نبی، 18,000 عالمین دا سردار نبی۔ توجہ کرنا، میں جملہ تیرے مجمع دی نذر کرنا چاہنا، اللہ کرے کوئی خریدار بݨے۔ 18,000 عالمین جس دی رحمت تلے آ کے پناہ طلب کرن، اس نوں محمد مصطفیٰ آہدن۔ تے محمد مصطفیٰ 18,000 عالمین دا سردار ہو کے جس چادر تلے آ کے پناہ گھنے، اس چادر دی مالکن نوں زہرا آہدن۔ آواز ٹھیک کر پلیز۔ ڈب ڈب اے، آواز کھول، بیس بݨا۔ یار، توجہ ہے میری گزارش تے؟ ولی زمانہ تہاݙے تے راضی راہوے۔ 18,000 عالمین دا سردار نبی، جیندی چادر تلے آ کے خان جی پناہ گھنے، اس چادر دی مالکن نوں زہرا آہدے۔ کدیں سوچے ہی، میری مرشد زادی دا جیڑھا اسم مبارک ہے فاطمہ سلام اللہ علیہا، اے بی بی دے ناں دی وجہ کیا ہے؟ چھیواں امام فرمیندن، ہی فی الارض فاطمۃ لانہا فاطمت شیعتہا من النار۔ صادق آل محمد فرمیندن، میری ݙاݙی دا ناں اے اس واسطے ہے جو اے اپݨے منݨ والے کوں جہنم وچ ونڄݨ نہ ݙیسی، اپݨے دشمن کوں نکلݨ نہ ݙیسی۔ ہائے، ہائے، ہائے۔ ہتھ اچے، حیدری۔ توجہ ہے میری گزارش تے؟ اے ہتھ سلامت راہون جیڑھے بتول دی حمایت وچ بلند ہو رہے۔ علی بچاوݨ واسطے بتول ٻہوں ݙکھ ݙٹھے۔ یا سیدہ، حسنین دی اماں دا ہک ݙکھ پڑھݨے۔ ماتمی تے عزادار، ہر او ظلم جیڑھا کربلا دے میدان اچ تھیا ہے، سیدزادہ، اس ظلم دی بنیاد محمد دی کلی دھی دے دروازے تے رکھی۔ میں نوکر ہاں۔ شالا اے ہتھ زمانے دے کہیں رذیل دے محتاج نہ ہوون، جیڑھے ہتھ اس دی حمایت اچ اٹھ رہے ہن، جیندا ہتھ پاسے توں 95 ݙینہہ نہیں اٹھا۔ اجرکم من السیدہ۔ میں نوکر ہاں، ماتمی تے عزادار، میں پرسہ ݙیوݨے حسین نوں، حسین دی اماں دا۔ کربلا دی تحریک دا جیڑھا مقدمہ ہے نا، ظالمین دے ظلم دا، خان جی، ہر ظلم دی بنیاد محمد دی دھی دے دروازے تے رکھی ڳئی ہے۔ کربلا اچ خیام جلن تاں محمد دی دھی دا دروازہ جلے۔ یا سیدہ، یا سیدہ، یا سیدہ۔ علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن۔ اتنے تاں ݙکھ ݙٹھس جو 18 سال دی عمر اچ فرمیندی ہے، اللہم عجل وفاتی، میݙا اللہ، میں زہرا نوں موت ݙے چھوڑ، میں دنیا توں تھک پئی ہاں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ماتمیو، میں سوچیندا کھڑاں، قرآن دی قسم ہے، ٻہوں وݙا ݙکھ ہے بتول دا۔ ساݙے بکھر دے خان جی، ہک سید ہن، انہاں نے فرمایا، اے حکم ݙتا ہئی، میری زندگی دے وچ اے واقعہ کوٹ نہ کرائے۔ فوت ہو ڳئے۔ آغا جی ہوراں دے کزن ہن، سید آغا تقی، بڑے عامل ہن، روحانی شخص ہن، تہجد گزار ہن۔ انہاں فرمایا، میں 40 ݙیہاڑے عمل کیتے تے فقط اس بات تے عمل کیتے جو میکوں کربلا دے غریب دی تھیوے زیارت۔ میں حسین کول پچھساں، تیری پوری زندگی ہے دکھاں دی داستان۔ اکبر دے جگر اچ لڳݨ آلی برچھی دا پرسہ ݙیواں، عباس دے کٹے ہوئے بازوؤں دا ݙیواں، یا 6 مہیناں دی معصومیت تے چلے ہوئے تیر دا ݙیواں، یا شمر دے خنجر تلے تیݙے اوکھے سجدے دا ݙیواں۔ ماتمی دا ہتھ سینے تے آوݨا چاہیدے۔ او سید زادہ آہدے، شام غریباں دے ٹائم محمد دی دھی جیڑھی اجر رسالت اچ چادر ݙتی ہے، میں تاں ادب اچ پڑھ سڳدا ہوں، چادر دی لٹ دا پرسہ ݙیواں۔ بابا میں نوکر ہاں، یا 4 سالاں دی بتول دے لٹے ہوئے دراں دا پرسہ ݙیواں۔ اس فقط اس نیت واسطے بھائی جان عمل کیتے، 40 ݙیہاڑا گزرے، 40ویں دن اس نوں مظلوم کربلا دی خان جی زیارت تھئی ہے۔ قرآن دی قسم ہے، او ݙٹھے حسین اپݨی ضریح دے ٻاہر ہک کرسی لڳی ہوئی ہے، کرسی تے اکبر دا بابا ٻیٹھا ہے۔ آہدے میں شبیر دا جݙاں ݙٹھے نا زخمی بدن، میں شبیر دے قدماں تے اپݨا متھا ٹیکے، پچھے میں کیڑھے ݙکھ دا پرسہ ݙیواں؟ اللہ گواہ ہے ماتمیو، اوں ویلے غریب کربلا دی آواز آندی ہے، جے مکاݨی بݨ کے آئیں تاں کربلا دے میدان اچ میݙی پوری زندگی تاں دکھاں دی داستان ہے۔ کربلا دے میدان اچ ٻہوں ݙکھ ݙٹھن، اگر ماتمی دا ہتھ ماتم دی خاطر سینے تے آوے تاں میں سطر پڑھداں۔ ممبر گواہ ہے، سیدزادہ رو کے فرمیندے جو میکوں غریب انج نہیں آکھا، میکوں اکبر دی لٹی ہوئی جوانی دا پرسہ ݙے۔ غریب انج نہیں آکھا، عباس دے کٹے ہوئے بازواں دا پرسہ ݙے۔ غریب انج نہیں آکھا، علی اصغر دی معصومیت تے چلے ہوئے تیر دا پرسہ ݙے۔ ماتمیو، اتنی ہائے کریں، تیری ہائے دا گواہ نال آلا عزادار بݨ ونڄے۔ غریب کربلا رو کے فرمیندن، سیدزادہ جے پرسہ ݙیوݨا چاہندا ہے تاں میکوں ماں زہرا دے زخمی پاسے دا ݙے۔ یا سیدہ، یا سیدہ، شالا تیرے رووݨ دی آواز جنت البقیع تک جاوے۔ میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں۔ سوائے غم شبیر دے شالا دنیا دے کہیں غم وچ نہ روویں۔ رو کے فرمیندن، میکوں پرسہ ݙیوݨا چاہندا ہیں تاں ماں دے زخمی پاسے دا پرسہ ݙے۔ میری ماں کجا، میری ماں دا پاسا زخمی تھیوݨا کجا۔ اتھائیں میں ہک جملہ پڑھدا رہنا بھائی جان۔ خان جی، ایران دا محقق عالم دین ہے، علامہ وحید، مجتہد ہے اپݨے دور دا۔ خان جی، انہاں فرمائے، حسین دی مظلومیت دی حد ہے، جتھے کائنات دا ظلم مکے، جتھے کائنات دے ظالمین دا ظلم مکدا ہے نا، اتھے کربلا دے میدان وچ ظالمین دا ظلم حسین تے شروع تھیا ہے۔ او فرمیندن، حسین ہی بڑا مظلوم ہے۔ آغا وحید خراسانی رحمۃ اللہ علیہ، مولا انہاں دے زندگی دراز فرماوے، او فرمیندن، میݙے کول پچھو تاں کائنات وچ وݙا مظلوم علی ہے۔ ماتمی دی ہائے نکلݨی چاہیدی ہئی۔ ہاں جی، او فرمیندن، میݙے کول پچھو تاں کائنات وچ وݙا مظلوم علی ہے۔ انہاں کول کہیں پچھا جو تیرے کول دلیل کیا ہے جو کائنات وچ وݙا مظلوم علی ہے؟ ہݨ ماتمیو، میݙے نال وعدہ کرو، جیڑھے حلقے دے ماتمی ہن، انہاں دا ہتھ سر دے اتے ماتم دی خاطر آوے تاں میں سطر پڑھاں۔ بھائی جان، قرآن دی قسم ہے، انہاں عمامہ لہا کے زمین تے رکھے، منہ تے ماتم کریندے ہوئے کھڑے تھی ڳئے، رو کے فرمیندن، میݙے کول پچھ تاں کائنات دا وݙا مظلوم علی ہے۔ اس توں وݙی علی دی مظلومیت کیا ہو سڳدی ہے؟ علی اتنا بہادر ہا، علی دے سامݨے عرب دے بڑے بڑے پہلوان آون ہا نا، علی دی جرات بہادری کوں ݙیکھ کے انہاں دے پتے پاݨی تھی ویندے ہن۔ رو کے فرمیندن، علی علی دی مظلومیت اس توں ہور کیا ہو سڳدی ہے؟ علی وی ݙیہدا رہے، علی دیاں اکھاں دے سامݨے علی دی غیرت کوں تازیانے لڳدے رہے۔ یا سیدا، یا سیدا، شالا اے ہتھ جنت البقیع نال مس ہووے، میں نوکر ہاں، سوائے غم شبیر دے دنیا دے کہیں غم وچ نہ روویں۔ رو کے فرمیندن، علی وی ݙیہدا رہے، علی دے سامݨے علی دی غیرت کوں تازیانے لڳدے رہے۔ ماتمی عزادار، اگر اڄ جھݨک ہی مل پووے نا تیرے میرے پردہ دار نوں، ڳل قتلاں تے بھائی جان آ ویندی ہے۔ میں تاں ایہو کجھ آہداں، کربلا تے مدینے اچ محمد دی دھی تے تھیوݨ آلے ظلم اچ فرق اتنا ہے جو مسلماناں نے مدینے اچ پتراں دے سامݨے ماں کوں مارے۔ یا سیدا، میں تے پڑھݨا سوکھا ہئی۔ قرآن دی قسم ہے، مدینے دی ہک ڳلی چوں حسن نہیں گزردا۔ کہیں پچھے جو ایں ڳلی چوں کیوں نہیں گزردے؟ خان جی رو کے فرمیندن، ایں ڳلی چوں او ظالم وسدے جیں ساݙے سامݨے ساݙی ماں کوں مارے۔ اجرکم من السیدہ، اجرکم من السیدہ۔ شالا اے ہتھ کہیں زمانے دے رذیل دے محتاج نہ ہوون جیڑھے ماتم دی خاطر سینے تے اٹھ رہے۔ او مٹی تے ٻہہ کے سیدات دی غربت تے رووݨ والا، اگر ماتم دی خاطر ایہو ہتھ سینے تے مارے تاں میں جملہ آکھاں، کربلا تے مدینے چ محمد دی دھی تے تھیوݨ والے ظلم وچ خان جی فرق اتنا ہے جو مدینے دے وچ پتراں دے سامݨے ماں کوں مارے نے تے کربلا دے میدان وچ ماواں دے سامݨے پتراں نوں کوہدے رہے۔ یا سیدا، یا سیدا، حق ہی ادا کر چھوڑے وے، حق ہی ادا کر چھوڑے وے۔ علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن۔ بھائی جان، ہݨ سوچیندا کھڑاں محمد دی دھی دا کیڑھا ݙکھ پڑھاں۔ بابے دی وفات دے بعد مسلمان جیڑھے دروازے تے آ کے پرسہ ݙتے نے، خان جی، اوں پرسے دا ݙکھ پڑھاں یا محمد دی دھی دربار اچ جیڑھی حق منگݨ واسطے ڳئی ہے؟ یا سیدا، خالی ول آئی ہے، اس خالی ولݨ دا درد پڑھاں؟ ہک ہک جملہ میں پڑھداں، علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن۔ شریف عزادار جنہاں دی حالے تک ہائے نہیں نکلی، تیݙے میݙے معاشرے سماج دے وچ کوئی دنیا توں ٹر ونڄے نا، رشتہ دار، علاقے دے وسدے، دوست احباب، خان جی مکاݨی بݨ کے آندن، صف ماتم تے آندن۔ صاحب مجمع البحرین نے لکھا ہے کہ محمد دی دھی کوں پرچاوݨ واسطے 4000 بے غیرت آئے۔ یا سیدا، یا سیدا، یا سیدا۔ محمد دی دھی کوں میرے واسطے پڑھݨا سوکھا ہے، تیرا سݨݨا سوکھا ہے۔ ہائے کرݨا تیرے وس وچ ہے۔ ہنج تاں اوں ویلے آندی ہے نا جݙاں اکھ تلے خالی ولی ہوئی سیݨ دا رومال آوے۔ میں تیݙی منت کرینداں، جݙی مجلس وچ آویں، باوضو آویں تے ذہن وچ رکھ کے آویں جو 12ویں کوں ونڄ کے میں پرسہ ݙے آواں۔ خان جی، ممبر دی قسم ہے، میݙے واسطے پڑھݨا سوکھا ہے۔ میں کہ 4000 بے غیرت محمد دی دھی کوں پرچاوݨ واسطے آئے ہن۔ صاحب مجمع البحرین علامہ مرندی دی روایت ہے، تیں سݨ چھوڑے، اگر اجازت ݙے تاں میں پڑھ چھوڑاں جو 4000 بے غیرت دے ہتھاں دے وچ مکاݨ دا سامان کیہو جیہا ہا۔ ہائے میݙا اللہ، ہائے میݙا اللہ، ہائے میݙا اللہ۔ پتہ نہیں اے ماتمی عزادار اڳلی سطر کیویں برداشت کریسن۔ خان جی، 4000 بے غیرت دے ہتھ اچ غیرت مند عزادار لکڑیاں آئن، انہاں محمد دی دھی دے دروازے تے لکڑیاں کٹھیاں کرݨیاں شروع کیتیاں۔ جݙاں لکڑیاں کٹھیاں تھی ڳئین، ہݨ تیݙا ہتھ ماتم دی خاطر سینے تے آوے تاں میں اڳلی سطر پڑھداں، قرآن دی قسم ہے، جݙاں 4000 بے غیرت نے سردار جی لکڑیاں کٹھیاں کیتیاں ہن نا، ہک بے غیرت نے انہاں لکڑیاں نوں اڳ لائی ہے۔ شریف عزادار، جݙاں لکڑیاں نوں اڳ لڳی ہے تے محمد دی دھی دے گھر دا دروازہ جلے، دروازے تے لڳیاں ہوئیاں لوہے دیاں میخاں سرخ ہوئیاں ہن۔ ہݨ عزادار برداشت کرو تاں میں جملہ پڑھاں۔ ہک بے غیرت نے محمد دی دھی دے گھر دا ٻلدے ہوئے دروازے نوں پیر نال دھکا ݙتا ہے۔ بس اتنا آہدا ہاں کہ محمد عصمت تلے ہا، ٻلدا ہویا دروازہ اتے ہا۔ یا سیدا، یا سیدا۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ اس توں وݙی غربت دا جملہ میݙے کول کوئی نہیں، جیندا ہتھ ماتم دی خاطر سینے تے نہیں اٹھدا پیا۔ او مٹی تے ٻہہ کے غریباں دی غربت تے رووݨ آلا، میکوں قرآن دی قسم ہے، بس ایہو کجھ پڑھداں۔ ہک روایت ہے، میں نہ پڑھدا، توں نازک دل ہے، برداشت نہ کر سڳسیں۔ خان جی، قرآن دی قسم ہے، جݙاں ٻلدا ہویا دروازہ ہٹے نا، رو کے ہکا ڳالھ آہدی ہے، اماں فضہ، او میݙا محسن شہید ہو ڳیا ہے، اماں میݙا سرتاج گھن ڳیا ہے۔ اللہ کرے شیعہ دا ہتھ ماتم دی خاطر سینے تے آوے، جݙاں آکھن جو میݙا سرتاج گھن ڳئے، ممبر گواہ ہے، میں نوکر ہاں، میݙا چن، علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن، ݙیکھو تاں سہی زہرا دی مظلومیت ہے، ٻچے ماتم کریندے پئن، رو کے آہدی ہے زہرا سامݨے ݙیکھ، جݙاں بتول سامݨے ݙٹھے، انہاں بے غیرتاں نے علی دے ڳل اچ رسی پائی ہے۔ یا سیدہ، اتنی ہائے کر، تیری ہائے دی آواز جنت البقیع تک جاوے۔ میں نوکر ہاں سردار جی، علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن، سوائے غم شبیر دے شالا دنیا دا کوئی غم نہ ݙیکھے۔ ماتمی ہتھ اٹھا، قرآن دی قسم ہے، مسجد والے پاسے چھکیندن۔ خان جی، زہرا علی دا دامن پکڑے، علی گھر والے پاسے چھکیندی ہے۔ ہݨ جتنے سید ٻیٹھے ہو، مینوں معافی ݙیوائے، میں زہرا دی مظلومیت تے پردہ نہ پا سڳدا۔ خان جی، قرآن دی قسم ہے، جݙاں زہرا گھر والے پاسے، اے ظالم علی دے ڳل اچ رسی ہے تے مسجد والے پاسے چھکیندن۔ قنفذ بے غیرت نے زہرا دے ہتھ تے تازیانہ مارے۔ یا سیدہ، یا سیدہ، یا سیدہ، یا سیدہ، علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن۔ زہرا دے ہتھ تے تازیانہ لڳے۔ بھائی جان صاحب نہر المصائب نے لکھا ہے جو ظالم نے اتنا زور دا تازیانہ مارے جو 95 ݙینہہ محمد دی دھی جو زندہ رہی ہے، اس تازیانے دا ورم نہیں ڳیا۔ سڄے ہتھ نال تسبیح ناہی پڑھ سڳدی۔ رو رو کے آہدی ہے، میں بد دعا کریندی ہاں۔ سلیمان آہدے، بد دعا نہ کر، بابے دا شہر ہے۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن۔ خان جی، اس دے بعد میں زہرا دا ہک ݙکھ پڑھݨے تے دربار دا ݙکھ پڑھݨے۔ نہ پڑھدا جو محمد دی دھی کتنے گھنٹے کھڑی رہی ہے۔ ماتمی دی ہائے۔ پیو دے ممبر دے اڳوں 3 گھنٹے کھڑی ہئی محمد دی دھی۔ شریف عزادار، کہیں انج نہیں آکھا جو تھک پئی ہوسیں، ٻہہ رہ۔ ہائے میرا اللہ، ہائے میرا اللہ۔ ماتمی دی ہائے نکلݨی چاہیدی، علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن۔ سردار جی، بابے دے ہتھ دی لکھی ہوئی تحریر ݙتیس۔ غیرت مند عزادار، ٻاہݨ آلے تحریر محمد دی بے ادبی کیتی ہے۔ شریف عزادار، بے ادبی ٹکڑاں دی صورت وچ تھئی ہے تے زمین تے آئی ہے۔ اگر اجازت ݙے تاں میں سطر پڑھداں بھائی جان، جیڑھا ماتمی عزادار ٻیٹھے اتنی ہائے کریں جو تیݙی ہائے دا گواہ نال آلا عزادار بݨے، تاں میں سطر پڑھداں۔ محمد دی دھی نے حسنین کوں نال رلا کے شریف عزادار تحریر محمد دے ٹکڑے ایویں چݨین جیویں 10 محرم دے ݙینہہ حسین قاسم دی لاش ہے۔ یا سیدہ، یا سیدہ، تساں بہتر ڄاݨدے ہو میں کتنیاں سطراں خان جی چھوڑ ݙتیاں۔ علی دی دھی تہاݙا پرسہ قبول کرے، خالی ول رہی ہے۔ غیرت مند عزادار، جے ماتمی دا ہتھ ماتم دی خاطر سینے تے آوے، میں سطر پڑھاں، گھر ڳئی ہے۔ تھوڑی ایکو کھولیں بھائی۔ محمد دی دھی شریف عزادار سدھی بابے دی قبر تے آئی ہے۔ بابے دی قبر نوں ہاں نال لائس۔ پہلا ویݨ کیتے میری آقا زادی۔ اچا رو کے آہدی، بابا دھی خالی ول آئی ہے۔ یا سیدہ، او جوانا، بی بی the آواز آندی ہے، بابا میں نوکر ہاں۔ رووݨ واسطے ایہا ڳالھ کافی ہے جو زہرا آہدی خالی ول آئی ہاں۔ میں نوکر ہاں بابا، رو کے آہدی ہے، بابا، او تیری دھی 3 گھنٹے دربار کھڑی رہی ہے۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ ماتمیو، تردید تھیندی، تیݙی سند دی رہی ہے، میں چپ کر ݙیندی رہی آں۔ اے منبر تے ٻہہ کے رہیا سند پڑھیندا، میں ٹکڑے چݨدی رہی آں۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ ایندے بدلے اڳلا ویݨ سݨیندا، علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن۔ اللہ گواہ ہے، ماتمیو زہرا گھر آئی ہے، میݙی آقا دی مصلے عبادت تے ٻیٹھی ہے۔ بھائی جان، علی دی عالیہ دھی ہے، جیڑھی آہدی، یا ایتھا العجوز، آہدی او چٹے سر آلی ضعیفہ، چھوڑ ݙے مصلیٰ، میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ اے میݙی ماں دی مسند گاہ ہے۔ آواز آندے، مینوں سنڄاݨ، او میں تیݙی ماں زہرا ہاں۔ ماتمیو، جݙاں زہرا دا نام آیا، بی بی the آواز آندی، اماں، جݙاں دربار ڳئی ہاویں، تیݙے سر دے وال سیاہ ہن، ہݨ سفید کیوں ہو ڳئے؟ اوں ویلے میݙی آقا آہدی رنی ہے، بابا جی رو رو کے آہدی ہے، رنگ بدل ڳئے درباراں دے، حالات تھئے تبدیل۔ میں نوکر ہاں، کر ماتم جیندا سینہ نہیں ݙکھدا۔ میں نوکر ہاں، علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن۔ رو رو کے آہدی، رنگ بدل ڳئے درباراں دے، حالات تھئے تبدیل، جیڑھا رنگ دربار دا ݙیکھ آئی آں، مینوں پئے ڳئی ہار ذلیل۔ ماتمی ہتھ اٹھا، رو رو کے آہدی، نہیں بچدی چادر تیں عالیہ دی، نہ پچھ بچڑا تفصیل۔ میں نوکر ہاں علی دی، میں نوکر ہاں یا زہرا۔ رو رو کے آہدی، نہیں بچدی چادر۔ شاباش۔ رو رو کے آہدی، نہیں بچدی چادر تیں عالیہ دی، نہ پچھ بچڑا تفصیل، توں ٹر نہیں سڳدی۔ ہائے وو ویڑھے وچ کیویں ٹرسیں ناامیدی۔